ما پیرامون این موضوع و همچنان امضای سند یادداشت کمک 55.7 میلیون دلار مؤسسه محترم یونیسف که از طرف مشارکت جهانی تعلیم برای همه برای پیشبرد امور تعلیم و تربیت در افغانستان منظور شده است معلومات خواهد داد. پروگرام امروزی را با تلاوت چند از آیات متبرکه قرآن مجید توسط قاری صاحب سردار ولی صدیقی آغاز میکنیم که حال از صدیقی صاحب خواهش میکنیم که اطلاعات بفرمایید. بسم الله الرحمن الرحیم. همکار نهایت عزیزم آقای پیتر کرولی، نماینده محترم اداره یونیسف در افغانستان، همکاران عزیز ما، پارتنرای ما در جامعه جهانی از نروژ، دنمارک، سویدن و ایالات متحده آمریکا، همکاران عزیز وطنی ما و همکاران محترم مطبوعات، السلام علیکم و رحمت الله و برکاته. نخست از همه تشریف آوری همه شما عزیزان را به این مرکز رسانه های حکومت به خاطر تشریک یک موضوع، یک نوید نهایت مهم در تاریخ انکشاف معارف کشور از صمیم قلب خوش آمدید میگویم. خوشحال هستیم دوستای عزیز که امروز باز هم همه ما و شما شاهد برداشتن یک قدم نهایت مهم و حیاتی به طرف به دست آوردن اهداف تعلیم برای همه یا Education for All امروز از طریق کسب عضویت افغانستان در مجمع معتبر جهانی به نام مجمع مشارکت جهانی برای تعلیم هستیم. پیش بریم یا انتظار کنیم؟ انتظار کنیم؟ خواه. قدم امروزی ما همکاران نهایت عزیز، قسمی که مشاهده می‌فرمایند عقد تفاهمنامه بین وزارت معارف و اداره محترم یونیسف در مورد آغاز تطبیق برنامه جدید برای به دست آوردن اهداف تعلیم برای همه هستیم. بارها ما و شما در طول سال گذشته صحبت کردیم از گلوبال پارتنرشپ فور ایژوکیشن یا مشارکت جهانی برای تعلیم، اما نهایت خوشحال هستیم به همه شما مبارکباد عرض میکنیم به رئیس جمهور خیرتمند افغانستان که حامی بزرگ معارف افغانستان است و به تمام منصوبین زحمتکش وزارت معارف، به تمام ملت عزیز ما این مبارکباد پیش میکنیم که افغانستان به افتخار بزرگ عضویت این مجمع بزرگ جهانی که تضمین کننده رسیدن ما به اهداف تعلیم برای هم است به امرای شما در میان میگذاریم. دوستا، قسمی که مشاهده میفرمایید امروز هدف نشست امروزی ما امضای تفاهمنامه بین وزارت معارف و اداره محترم یونیسف که به حیث اداره نظارت کننده تطبیق برنامه GPE یا مشارکت جهانی برای تعلیم است به مبلغ 55.7 میلیون دلار برای 3 سال آینده در امور انکشافی معارف یک تفاهمنامه امضا میکنیم. دوستان عزیز، مجمع معتبر جهانی به نام مشارکت جهانی برای تعلیم که در سال 1381 یا سال 2002 میلادی به وجود آمد، هدف به وجود آمدن این مجمع کمک به کشورهای رو به انکشاف یا به اصطلاح دیگر کشورهای فقیر است تا بتواند اهداف تعلیم برای همه را به دست بیاورد. آغاز 7 کشور بود که مستفید میشد، لله الحمد امروز تعدادش به 46 کشور رسیده. دوستا، این کمک نیست که خیراتی باشه. عضویت این مجمع بزرگ جهانی شرایط نهایت دشوار داره. الف، یک کشور باید به ثبوت برسانه به جهانیان که نمایندگیشان توسط لوکل دونرز گروپ میشه، دونرها و تمویل کنندگانی که در افغانستان موجود است، ایشان باید تایید کنه که کشور متعهد است تا اهداف تعلیم برای همه را به دست بیاره. یکی. دو، تنها تعهد کفایت نمیکنه، باید برنامه ها و پلان های دراز مدت و در میان مدت داشته باشد که بیانگر از این حقیقت باشه که ما میخوایم اهداف تعلیم برای همه را به دست بیاریم. دو، این هم کفایت نمیکنه. سه، ظرفیتش باید منعکس شود که ظرفیت تطبیق این برنامه ها را داره تا این اهداف تعلیم برای همه را به دست بیاورد.
هر سه شرط نهایت دشوار است و هر سه شرط نیست که فقط ادعا باشه که ما تعهدم داریم، پلانم داریم و ظرفیتم داریم. نه خیر، کافی نیست. بارها توسط جامعه جهانی ارزیابی شدیم که ما این ظرفیت داریم یا نداریم. آیا پلان‌های ما فقط نوشتن است یا پلان‌های دقیق عملی و پاسخگو است؟ با کمک خدای عزوجل و کمک شما همه عزیزان در این 3 سال زحمت کشی که بالاخره منتج به این شد که وزارت معارف این عضویت به دست بیاره، تنها منسوبین وزارت معارف نبود، همکاران ما در جامعه جهانی و همکاران ملی ما، سکتور خصوصی و بخصوص 5 وزارتی که در سکتور هیومن ریسورس دیولپمنت با هم کار میکند که وزارت معارف است، وزارت تحصیلات عالی است، وزارت کار و امور اجتماعی است، وزارت زنان است و وزارت صحت. همه ما دوش یک دیگر کار کردیم. سکتور خصوصی همراه ما بود، انجوهای مانند کمیته سویدن و دیگر انجوها همراه بود و دونرایی که برنامه های تعلیم و تربیت را در افغانستان تمویل میکنه، مشترکاً با هم کار کردیم. بالاخره قادر به این شدیم که تعهد ما، برنامه های ما و ظرفیت تطبیق این برنامه های ما برای جهان قابل تایید شود که ما منتج به این شد لله الحمد که دستاورد بزرگ ملی را به دست آوردم. بدون شک دوستان عزیز که یک نقطه عطف است در تاریخ انکشاف معارف کشور. بیشتر که شما را به انتظار نگذاریم، چی برنامه ها را ما زیر دست داریم؟ اول این 55.7 میلیون دلار برای 3 سال آینده است. در 3 سال آینده ما در 13 ولایت میخوایم بر شما نام بگیریم: غور، بادغیس، دایکندی، نیمروز، فرا، قندهار، ارزگان، هلمند، زابل، پکتیکا، خوست و نورستان است. در این 13 ولایت که شاخصهای انکشاف معارف با مقایسه دیگر ولایات در نازلترین قسمت قرار دارد، بلکه در این 13 ولایت دوستا 55 ولسوالی است که نظر به ولسوالی های دیگر همان ولایت شاخصهای انکشاف معارف در اوجا پایین است. این برنامه در پهلوی سایر برنامه های دیگر معارف کار میکنه. این دوستا این را باید واضح بسازم، بخصوص با شما اهل مطبوعات، که تنها این برنامه است که فوکسش سر 55 ولسوالی در 13 ولایت است. دیگر برنامه های انکشافی وزارت معارف کماکان ادامه دارد. اما دوستان، چرا ما ناچار هستیم که به یک فوکس خاص داشته باشیم؟ یک مثال اگر با شما در میان بگذاریم، وقتی که شما پولیو را اردیکیت میکنین، پولیو را از بین میبرین، خود طبیعی است که واکسین پولیو را انسان در جای تطبیق میکنه جایی که نشانه های موجودیت پولیو دیده شده باشد. ما در این برنامه امهای به تعلیمی و بسوادی فوکس ما در این ولسوالی هاست که به مقایسه دیگر ولسوالی ها و ولایت کشور ما شاخص های انکشاف معارف پایین داشتیم. بنابراین یک پکیج خاص متمرکز است سر از این 55 ولسوالی در 13 ولایت کشور در پهلوی دیگر برنامه ها. دیگر برنامه های ما در تمام کشور ادامه دارد، در این 55 ولسوالی هم ادامه دارد، ولی در این برنامه خاص گلوبال پارتنرشپ فور ایژوکیشن تمرکز و فوکس بیشتر ما سری 55 ولسوالی است. 4 کار عمده را در اینجا ما پیش میبریم. الف، تقویه برنامه مردمی سازی نظام معارف افغانستان. دوستان، یک حقیقتی که در افغانستان با مدارک و شواهد به اثبات رسید که هیچ پدیده انکشافی تا وقتی پایدار شده نمیتواند تا ملت و مردم منطقه آن را از آن خود ننماید، از آن حمایت نکند. کمیونیتی موبیلایزیشن یا مشارکت مردم در انکشاف معارف افغانستان یک ثبوت گواهی است که نتیجه نهایت خوب داده. این را ما تقویه میکنیم. تا بالا توانستیم از جمله 14600 مکتبی که در افغانستان فعال داریم برای 10000 مکتبش شوراهای حمایت از تعلیم را ایجاد کنیم. در متباقی 4600 مکتبی که باقی است از طریق برنامه برای همه مکاتب شوراها ایجاد میشه. یک، که شوراها محول مسئول برای رشد انکشاف آماده بسازد. دوم، گسترش و تقویه شیوه‌های گوناگون عرضه خدمات تعلیمی، یعنی از مکاتب دهاتی گرفته، مکاتب ابتدایی، مکاتب متوسطه، مکاتب لیسه، مکاتب تکنیکی و غیره، هر آنچه که در یک قریه به خاطر پیشبرد معارف مفید تمام شود، کارگر واقع شود، ما را حمایت میکنیم.
سه، افزایش شمار معلمین مسلکی اناث در بعضی ولسوالی ها که متاسفانه ما معلمین اناث نداریم. شیوه کار ما خواد باشه که در شهرها معلمین اناث با محرمشان استخدام کنیم و برن در ولسوالی ها به حیث معلم افای وظیفه کند و اولین کارش دوجه در پهلوی تدریس تربیه معلمین اناث می باشد. و چهارم، بهبود مدیریت و بهبود پالیسی ها و برنامه های نظام معارف کشور. دستاورد ما دوستای عزیز در طی 3 سال تعداد متعلمین را 8.4 میلیون امروز انشاءالله بالاتر به 12 میلیون میبریم. 2500 مکتب جدید ایجاد میشه و برای همهشان شوراهای حمایت از مکاتب ایجاد میشه. 400 مکتبی که هنوز متاسفانه به خاطر ناامنی ها و دیگر شرایط اجتماعی و اقتصادی و صعب العبور بودن مناطق مسدود است، بازگشایی میشه. 300 تن معلم اناث با محرمشان از طریق این برنامه استخدام میشه و به مناطقی که دوجه شاخصهای انکشاف معارف پایان است دوجه توظیف میشه. و بالاخره 60,000 معلم 60,000 معلم دیگر با کمکی برنامه به حیث معلم تربیه میشه. ما امیدوار به خدا هستیم با کمک خدای عزوجل و شما عزیزان محترم که قادر به این که برنامه را در پهلوی سایر برنامه های انکشافی معارف و مشکلی که امروز به خدمت شما ارائه کردیم خدا به ما توفیق بده که او را تطبیق کنیم و مصدر خدمت بیشتر به هموطنان عزیز ما به خصوص اطفال عزیز این وطن باشیم. از توجه شما تشکر میکنم. Dear Peter, this is your turn. لوزیر صاحب څخه یوه نړۍ مننه. Now I kindly request Mr. Peter Crowley to present his speech. Your Excellency, Minister Ward, valued partners in education, distinguished guests and representatives of the media. I'm delighted to be here today to offer warmest congratulations to the government and people of Afghanistan, and in particular to the Ministry of Education for the country's admission last year to the GPE, the Global Partnership for Education. And I'm particularly pleased to be able to applaud the recent confirmation of the GPE Secretariat's approval of a multi-year plan to help accelerate progress towards achieving the Millennium Development Goals for education in Afghanistan. Afghanistan's admission. Should I wait? Should I go? Go ahead. Afghanistan's admission to the GPE and this recent award of funding represent a decisive vote of confidence in the government's plans for the education sector and in the capacity of the Ministry of Education to lead in the effective implementation of these plans. The process of designing the plan, which has been led by the Ministry over the past several months, has already served to bring greater coherence among donors and partners in the sector. For its part, UNICEF has found the process to have been extremely stimulating and now looks forward to serving as the supervising entity that will support the Ministry in the implementation of the GPE programme and the management of the associated funds. Having had the opportunity to observe at first hand the dynamic leadership of Minister Wardak and the team of talented and passionate individuals working with him at the Ministry of Education, we are convinced of their high commitment and capacity to ensure that the children of this country, regardless of where they live, what language they speak, or whether they are girls or boys, have access to the quality education that will enable them to contribute to the development of a more peaceful and prosperous Afghanistan. The education of girls and young women in particular is crucial to ensuring that families in Afghanistan are healthy and thriving. Strengthening girls' education is the single best investment any country can make in its future. And quite literally, education saves lives. When a woman is educated, she is less likely to die in childbirth, and her children are more likely to survive past infancy and to attend school. When a girl is educated, she is empowered with confidence and with access to information
on how better to care for herself and her children and more effectively to contribute to the well-being of her family and community. Through the successful implementation of the comprehensive multi-year plan the Ministry has developed, which, as His Excellency has said, is founded above all on community engagement, girls and boys throughout the country will have better opportunities safely to attend both formal and informal schools and to learn from teachers who have received better training. The DP program is targeted towards provinces in Afghanistan where enrollment rates are lowest, particularly for girls, and, among other things, includes innovative approaches towards increasing the number of female teachers as part of efforts to attract and retain these girls in school. In closing, I should like to pay tribute to Minister Farooq Wardak, whose personal leadership and drive have been fundamental to the achievements that have been made already under the Global Partnership for Education in Afghanistan. Minister Wardak, please accept my warmest congratulations. Thank you, sir. Thank you very much. Should we go to signing it? Yes. تشکر از همه. قبل از اینکه به سوالات بپردازیم از جناب وزیر صاحب و همچنان از نماینده اداره محترم یونیسف خواهش میکنیم که سند امضا بکنن. بفرمایید. بله تشکر. حالا هم از ژورنالیست عزیز خواهش میکنیم که اگر سوالات داشته باشن بفرمایید. که چیرته کوم پوښتنه لري درنو ژورنالیستانو مهرباني وکړئ. میوند صاحب مهرباني. ډېره مننه وزیر صاحب. زما سوال په دې اړه باندې دی چې دغه تړون چې تاسو اوس نن وکړئ او افغانستان به دې غړیتوب ترلاسه کړي دلته د کیمرو مخه نیول کېده په دې خاطر ناسمه سوال مې دا دی چې وزیر صاحب تاسو درې کې دا خبره وکړله خو که مهرباني وکړئ دا ووایاست چې افغانستان تر دې تړون له مخې چې تاسو دغه تړون یاد کړی 3 کلونو دپاره او هغه 14 ولایتونه تاسو یاد کړل که ووایاست چې افغانستان ته په نړیواله کچه باندې د دې تړون له مخې څه اسانتیاوې برابرېږي او افغانستان کې به په ځانګړي ډول کومو برخو کې کار وشي. ډېره مننه. تقریبا افغانستان ته د دې مشارکت جهانی برای تعلیم د خارجي زموږ هغه پروپوزال چې د 55.1 میلیون ډالرو په قیمت دی هغه لله الحمد بدون د قید شرط منظور شوی. نو په لومړي قدم کې به په مالی لحاظ 55.1 میلیون ډالر په 3 کالو کې راځي تر څو په دغه 14 ولایتونو کې او 55 ولسوالیو کې چې د تعلیم د انکشاف شاخصونه ټیټ دي یعنی انرولمنت ټیټ دی مکتب ته دسترسي کمه ده په دې باندې به مصرفیږي او 4 عمده برخې لري چې اول به د جامعو د خپله د ولسونو د مکاتبو د حمایت د شوراګانو تقویه وي. دوهم به هغه متعدد لارې چارې چې د تعلیم د خدمتونو عرضه کېدل ته سهولت ورکړي هغه که کلیوالي مکتب وي که ابتدایه مکتب وي که متوسطه وي که تخنیکي وي که مدارس وي که د جومات په سطحه مکتب وي هغه به تقویه کوي. دریم
د زنانه مسلکی معلمینو د ازدیاد لپاره ډېر مهم کار کوي چې که موږ په خپل دغه ولایتونو کې چې د زنانه معلمین نشته ښځینه معلمین نشته اول خو کوشش مو دا دی چې په همغه ولایتونو کې تربیه کړو که پیدا یې نشو کړی د شهرونو څخه به استخداموو د محرم سره به یو ځای عمل ته لیږو تر څو په همغه ولسونو کې هم تدریس وکړي هم په دارالمعلمینونو کې د ښځینه معلمینو په تربیه کې زموږ سره همکاري وکړي او څلورم د وزارت معارف پالیسي او مدیریت هم د ولسوالۍ په سطح هم د ولایت په سطح هم په مرکزي سطح به د دې په بهبود کې به زموږ سره همکاري کوي او دا مشارکت په 46 ملکونو کې کار کوي لله الحمد افغانستان یې 46 غړی دی اما زموږ برنامه په 46 ملکونو کې تر ټولو په لوړه کچه ارزیابي شوې مننه مهربانی عتیق الله بناسم جناب وزیر صاحب. عتیق الله بله جناب وزیر صاحب شما اگر تاریخ کشورهای دنیا را سعی کنید مثلا در چین در مالزیا در بنگلادش حتی در کشورهای دیگه مثلا در کشورهای همسایه زیادترین سرمایه در منابع بشری البته در مسائل تکنیکی مسلکی ایگپاس صورت گرفته این مساعدتی که صورت گرفته و در این زمان شما یا پروژه های دارین که معارف افغانستان واقعا بره به طرف تخصص فنی مسلکی گپا که تا بتونه زمینه های کار و اشتغال پیدا بکنه در حال حاضر دیده میشه که از موساد تحصیلات عالی و حتی از معارف افغانستان وقتی که بیرون بشه نمیتونه برای خود زمینه های کاری جستجو بکنه چون این برنامه هم در محراق همچی یک برنامه وجود داره. بسیار تشکر عتیق الله خان اگر چنین برنامه ها نمی داشتیم امی پولی که ما تازه به دست بیاریم عتیق الله خان مانند پول هایی که در گذشته دونر ما ایالات متحده آمریکا دنمارک نروژ و جرمنی و کانادا اینا با ما کمک میکرد به او شکل کمک نیستی این کمک در نتیجه یک رقابت سالم جهانی به دست آوردیم یعنی به جهان ثابت کردیم که افغانستان هم تعهد به دست آوردن اهداف تعلیم برای همه را داره هم برنامه به دست آوردن این اهداف داره و هم ظرفیت تطبیق این برنامه را داره اگر برنامه نمی داشتم عتیق الله خان و این جهانی که در اینجا ششته اینا تایید نمی کردن اینا اپرو نمی کردن این عضویت ما به دست نمی آوردیم اول بعد از عضویت وقتی که ما پروپوزال دارم پروپوزال توسط نهادهای متعدد جهانی ارزیابی شده نهادهای متعدد جهانی بعد از اینکه همهشان تصویب کرده برای افغانستان مبلغ 55.7 میلیون دلار منظور شد بنان اگر کوتاه برای شما بگویم بدون شک برنامه داریم که کیفیت تعلیم کشور عزیز خود بهبود ببخشیم اما در پهلوی کیفیت در دسترسی هم عتیق الله خان ما مشکل داریم تا باله ولسوالی های متاسفانه ما داریم که در اوجا سطح دانش کم است ولی مشکلات اجتماعی هم هنوز داریم شما آگاه باشین که والدین هنوزم در وطن عزیز ما و خودت است که دختر خود به مکتب روانه میکند کار کردن به او والدین که دخترای خود اجازه بده بچهای خود اجازه بده تا به مکتب بره ولی در پهلوی از او حمایت مردمی را کسب کنیم در پهلوی از او عناصر تکنیکی بهبود کیفیت معرفه جدا در محراق توجه ما قرار دارد. مننه تشکر مهربانی مایک ور I'm sorry, I'm not is somebody translating for you? Yes. Okay. ما فروزان هستم از آژانس خبری پژواک. جناب وزیر صاحب افغانستان چطور در طول مدت گذشته نتوانسته که همی عضویت چی را حاصل کنه کنفرانس مشارکت جهانی تعلیم برای هم بله
بله تشکر. حالا هم از ژورنالیست عزیز خواهش میکنیم که اگر سوالات داشته باشن بفرمایید. که چیرته کوم پوښتنه لري درنو ژورنالیستانو مهرباني وکړئ. میوند صاحب مهرباني. ډېره مننه وزیر صاحب. زما سوال په دې اړه باندې دی چې دغه تړون چې تاسو اوس نن وکړئ او افغانستان به دې غړیتوب ترلاسه کړي دلته را کیمرو مخه نیول کېده په دې خطر نه سموله. سوال مې دا دی چې وزیر صاحب تاسو د کې دا خبره وکړله خو که مهرباني وکړئ دا ووایاست چې افغانستان تر دې تړون له مخې چې تاسو دغه تړون یاد کړی 3 کلونو دپاره او هغه 14 ولایتونه تاسو یاد کړل که ووایاست چې افغانستان ته په نړیواله کچه باندې د دې تړون له مخې څه اسانتیاوې برابرېږي او افغانستان کې به په ځانګړي ډول کومو برخو کې کار وشي؟ ډېره مننه. تقریبا افغانستان ته د دې مشارکت جهانی برای تعلیم د خارجي زموږ هغه پروپوزال چې د 55.1 میلیونه ډالرو په قیمت دی هغه لله الحمد بدون د قید شرط منظور شوی. نو په لومړي قدم کې به په مالی لحاظ 55.1 میلیونه ډالر په 3 کالو کې راځي ترڅو په دغه 14 ولایتونو کې او 55 ولسوالیو کې چې د تعلیم د انکشاف شاخصونه ټیټ دي یعنی انرولمنت ټیټ دی مکتب ته دسترسي کمه ده په دې باندې به مصرفیږي او 4 عمده برخې لري چې اول به د جامعو د خپله د ولسونو د مکاتبو د حمایت د شوراګانو تقویه وي. دوهم به هغه متعدد لارې چارې چې د تعلیم د خدمتونو عرضه کېدل ته سهولت ورکړي هغه که کلیوالي مکتب وي که ابتدایه مکتب وي که متوسطه وي که تخنیکي وي که مدارس وي که د جومات په سطحه مکتب وي هغه به تقویه کوي. دریم د زنانه مسلکي معلمینو د ازدیاد دپاره ډېر مهم کار کوي چې که موږ په خپله دغه ولایتونو کې چې د زنانه معلمین نشته ښځینه معلمین نشته اول خو کوشش مو دا دی چې په همغه ولایتونو کې تربیه کړو که پیدا یې نشو کړی د شهرونو څخه به استخداموو د محرم سره به یو ځای عمل ته لیږو ترڅو په همغه ولسونو کې هم تدریس وکړي هم په دارالمعلمینونو کې د ښځینه معلمینو په تربیه کې زموږ سره همکاري وکړي او څلورم د وزارت معارف پالیسي او مدیریت هم د ولسوالۍ په سطحه هم د ولایت په سطحه هم په مرکزي سطحه به د دې په بهبود کې به زموږ سره همکاري کوي او دا مشارکت په 46 ملکونو کې کار کوي. لله الحمد افغانستان یې 46 غړی دی اما زموږ برنامه په 46 ملکونو کې تر ټولو په لوړه کچه ارزیابي شوې. مننه مهربانی. عتیق الله بناسم جناب وزیر صاحب. عتیق الله. بله جناب وزیر صاحب شما اگر تاریخ کشورهای دنیا را سعی کنید مثلا در چین در مالزیا در بنگلادش حتی در کشورهای دیگه مثلا در کشورهای همسایه زیادترین سرمایه در منابع بشری البته در مسائل تکنیکی مسلکی ایگپا صورت گرفته. این مساعدتی که صورت گرفته و در این زمان شما یا پروژه های دارین که معارف افغانستان واقعا بره به طرف تخصص فنی مسلکی گپا که تا بتونه زمینه های کار و اشتغال پیدا بکنه. در حال حاضر دیده میشه که از موساد تحصیلات عالی و حتی از معارف افغانستان وقتی که بیرون بشه نمیتونه برای خود زمینه های کاری جستجو بکنه. چون این برنامه هم در محراق همچی یک برنامه وجود داره. بسیار تشکر عتیق الله خان. اگر چنین برنامه ها نمی داشتیم امی پولی که ما تازه به دست بیاریم عتیق الله خان مانند پول هایی که در گذشته دونر ما ایالات متحده آمریکا دنمارک نروژ و جرمنی و کانادا اینا با ما کمک میکرد به اون شکل کمک نیستی. این کمک در نتیجه یک رقابت سالم جهانی به دست آوردیم. یعنی به جهان ثابت کردیم که افغانستان هم تعهد به دست آوردن اهداف تعلیم برای همه را داره هم برنامه به دست آوردن یه اهداف داره و هم ظرفیت تطبیق این برنامه را داره. اگر برنامه نمی داشتم عتیق الله خان و این جهانی که در اینجا ششته اینا تایید نمی کردن اینا اپرو نمی کردن این عضویت ما به دست نمی آوردیم. اول بعد از عضویت وقتی که ما پروپوزال دارم پروپوزال توسط نهادهای متعدد جهانی ارزیابی شده. نهادهای متعدد جهانی بعد از اینکه همهشان تصویب کرده برای افغانستان مبلغ 55.7 میلیون دلار منظور شد. بنان اگر کوتاه برای شما بگویم بدون شک برنامه داریم که کیفیت تعلیم کشور عزیز خود بهبود ببخشیم اما در پهلوی کیفیت در دسترسی هم عتیق الله خان ما مشکل داریم. تا باله ولسوالی های متاسفانه ما داریم که در اوج سطح دانش کم است و ولی
مشکلات اجتماعی هم هنوز داریم. شما آگاه باشین که والدین هنوزم در وطن عزیز ما خودت است که دختر خود به مکتب روانه میکند. کار کردن به او والدین که دخترای خود اجازه بده، بچهای خود اجازه بده تا به مکتب بره، ولی در پهلوی از او حمایت مردمی را کسب کنیم. در پهلوی از او عناصر تکنیکی بهبود کیفیت معرفه جدا در محراق توجه ما قرار دارد. ممنونه، تشکر، مهربانی. مایک ور. I'm sorry, I'm not is somebody translating for you? Okay, okay. ما فروزان هستم از آژانس خبری پژواک.